كرت الفاز، لا لا. اه، والشروط تاعكم في داركم، شنو هما الشروط شرطوهم على العريس؟ الشروط؟ مسكين بابا، حتى ما يشرطش. انت واش تشرطي؟ انا؟ ولا على حسب حبي للشخص هذا، كان نحبه برشا ما نشرطش برشا، كان ما نحبوش نبدا نشرط برشا. علاش تقدري تتزوجي بواحد ما تحبيهش؟ لا، اما زادت تتزوجي واحد يحبك اكثر ما انت تحبيه، باهي زاد. ما فهمتكش هذه، فهميها لي غير بالعقل، غير بالعقل هنايا. تزوجي واحد هو يحبك اكثر ما انت تحبيه. الشرط ما لو كان يكونوا الشروط بزاف، لازم الراجل يعرف بلي هذه ما تحبوش. لا لا، ولا مش بالضرورة، أما البنية كي تبدا تحب برشا، تحب الواحد برشا، ما تركزش على الشروط، تقول لك المهم نكون أنا معاه. دقيقة دقيقة دقيقة. تكبيس. بقي لي في النقطة هذه، بقي لي بك في النقطة هذه، يعني الطفلة ولا الدار الطفلة كي يشرطوا بزاف، هذا معناه أنه هادوما ما همش حابينه. خلاص خلاص. انا نحكي على روحي. انت اللي قلتيها، انت اللي قلتيها، ما تبدليهاش، ما تبدليهاش، ما تبدليهاش. انا نحكي على روحي. يعني انت كي مش على الناس، انا نحكي على روحي، انا كي حد ما نحبيش برشا نبدا نشرط فيه باش يهرب. باش يهرب دوك ولات. ولا باش يهرب، خاطر واحد كي تتشرط عليه وحده ما عادش ينجم. قولي والله بنيبن مع تاع الجمعية، مع بيدي بنت الجمعية. من بعد تفهميها، من بعد نعطيك، نبعث لك الحلقة شوفيها. OK. واللي تحبيه واش تشرطيه، واش تشرطي له، كيفاش يكونوا الشروط؟ مثلا يعني استغفر الله، خلينا نلقى اللي نحبه بعد نفكر في الشروط. ها؟ نلقى اللي نحبه بعد نفكر في الشروط. ديري في بالك بلي كي لقيتي اللي تحبيه وخمي في الشروط هذوما. 100 وردة قالوا. هذا شو اي اول شرط عندي ان كل لا شوية برجولية شهر، صحيح شوية شهر، لا كل جمعه يجيب لي ورد. ان شاء الله. انا نحكي على باش اللي يحبني، عرفت؟ كل زعما كل سمانه يجيب لك ورد. لا نحكي على زوج المستقبلي. ديري في بالك بلي راكي راح تتزوجي، ومن بعد هذيك تعيشوا السمانه الاولى حبا وحنان، وبعد تزيدوا شهر شوية يبدا ينقص، ومن بعد شهرين، ومن بعد هذيك 3 شهور 4 شهور تبداو توالفوا بعضاكم، ومن بعد 7 شهور 8 شهور بالك يكون bébé، بالك يكون كدا منا راح تحبوا ال bébé كدا منا، ومن بعد مور عام ونص كدا تولي اختو اوتوماتيكيا، راح تولي كي اختو، راح تولي. الراجل كي يحب يولي يشوفها كي اختو، ما possible. فما عباد نشوف فيهم ما شاء الله اعمارهم كبيرة ويحبوا بعضهم لتو. مش بالضرورة. بالك ما شفتيش واش كان قبل. لا donc لازم تاخذ واحدة مزاجها ديما متعكرها باش كل مرة تشوفها على ناحية. كل مرة تشوف فيها وجه، عرفت؟ ما فهمتكش. احسن. ما فهمتكش. ودي بنات. انت قلت شروطك انت، علاش تجمع فيه مع ناس اخرى؟ انتم نساء، انتم على روحي. كي تشوفي المراة، كي تشوفي المراة راحت شرات بيجاما فيها ميكي ماوس وباتمان، خلاص عارفي باللي خلاص لحقتوا لواحد الدرجة تاع الغباء كبيرة بزاف، ما راح dépassيتو كلش. تروح تعجبك تهلكها، هي تجي تعجبك تقعرها، تجي تعجبك تلقى باتمان خارج لك. يا شنو هذا؟ شنو هذا؟ شنو هذا؟ من الاخر بيجامات حشوها لهم باعوها لهم ميكي ماوس قط فيها نمر. الكلمة قلت هذيك عندنا نحن في تونس عيب، ما عادش تقول. شكون هذه؟ فما كلمة قلتها طول نحن عندنا نحن معناها خايب. المهم انت سالتني علي انا. انا قلت انا سبيت، ما سبيتش. ما سبيتش، عندكم انتم normal، عندنا احنا في تونس عيب. قولوا لي. خلاف ثقافات. عندنا les box خاوتي ياكلوا. شفتوا هو سالني انا شنو نحب في الراجل. وبعد l'équipage merci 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 merci. خذت قفاز. لا OK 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 قعدتها. احنا عندنا عادي، يعني احنا عندنا قلب اللوز، احنا عندنا قلب اللوز محشي، يعني شغل تطيح عادي عندكم في تونس. اي كلمه فيها الكلمه ديك عندنا نحن. احنا عندنا قلب اللوز محشي يا اخي، يقولوا له محشي، وش معناتها؟ عي ما تاكلوش ولا شنو؟ دي فما ماكله كيك يقولها، اما انت قلتها façon، احنا عندنا عيب بعد. عندنا كيك يعيطوا لها الحشوه. برا. خاوتي، وش من الحشوه اللي يعيطوها، الماكله اللي يعيطوا لها الحشوه؟ فوبيا فوبيا فوبيا. وشنو؟ فوبيا. اه، وشنو؟ فوبيا. وانت كيفاش تحب يكون عرسك؟ انا كيفاش يحب يكون عرسي؟ نغلق دوره، نغلق جهه في الحومه، نغلقها، نروح نجيب من البلديه ورقه عند المير، نغلق دوره. تعرفي شو معناتها دوره؟ طريق، نغلق طريق. نهج. نجيب كراسه تاع الحطب، ال batterie، الدردبه، les fumigènes، ولاد حومه، العرايه، ولازم يجي واحد زوج ولا ثلاثه سكرانين يخسروها مع الاخر، خلاص بالقرع بالزجاج قدامنا، ونتزوجوا ونجوا رايحين وخلاص. طونوبيل خفيفه بو خفيف هكا وبعد. علاش automobile؟ روحوا بموتور. كيفاش موتور هذا؟ الموتور اللي تركب الموتور. لا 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 لا، ما جاياش كيف la robe blanche في ال moto. فردوسة، ماشي عرسك هذا. ما دام انت تحب تسكر النهج وتحب ناس جاي سكارة، روح بموتور انت وياها وكهو، مش ناقص. ولا روحوا على رجليكم، معليش ال automobile، روحوا على رجليكم، تشيعوكم السكار، يوصلوكم لين باب الدار. لا يعني انت اعطيتي عرس تاع طبقه تاع ناس، طبقه تاعهم. I deserve. عندهم فلوس، وانا اعطيتك عرس تاع الطبقه تاعنا المتوسطه. احنا نحبوا عرسنا هكا. انا نستاهل نكون عرسي كيما كيك. ايه، احنا ما احنا ماشي احنا كل الرجال هكا غير يشطحوا، غير الرجال، والنساء يطيبوا ويبعثوا هكا تحت لي زارات هكا، دي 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 القدور مازال ما تعشاش، بهدلنا معمر العرس تاع في العشيره. العرس تاع الجزائر معمرين بهذاك ال geste هكا، نسى كاع والله. هذيك نعملها في العشيه، الليله وحدها هذيك، من ليله العرس ديما وحدها. اه. هذيك ليله العشاء عندنا في تونس، احنا في تونس عندنا 6 ايام و7 ليالي، اوكي، 7 ايام عرس في تونس، بس هلا بالتو باللي قاعد يصير ولا 3 ايام. يعني 6 ايام وانا نشوف في باباك ويماك هكذايا زعما. ليه مش في شو مدخل انت؟ يا اخي عجيلو، يا اخي عجيلو عجيلو يا اخي، جنازه فيها نهار انتم يكملوا يحزنوا عليه 3 ايام كذا، c'est bon. انتم دوك عرس 6 ايام. 3 ايام توا ولا 3 ايام، 3 ايام توا. بزاف. اللي هي ليله القفه، اللي هو انت تجي، مش انت، معناها العريس يجيب فيها الهدايا للمراه نتاعو كل شيء ويقعدوا كل شيء، وبعد ليله اللوتيه اللي يكون فيها عشاء، وبعد الثالث اللي هو عرس. حيك يا فوبيا، حيك. حيك يا جيجيتا، حيك. اقبال. ها يا جيجيتا. كي مليحه؟ الحمد لله، انت منيحه؟ الحمد هادي لله. هادي جيجيتا. معصب يا غيث، غيث هبلني يا فوبيا، غيث هبلني خويا. جيجيتا، بمناسبة انت مزوجة quatre fois، في الربعة كاع درتي عرس؟ oui، في ربعة كاع.